ڈیرہ غازی خان ءَ اودا زبان و ادب، بلوچی وانگ ءِ رجحان، ای حالت ہم تو مارا وتی اودی اپڈیٹ بدے۔ جی، جی، ما ترا گال ور کناں۔ میں تو فیلو تئی ریسپیکٹڈ قابل احترام آں۔ آنا سلام بدے۔ سلام کنگا۔ اور ماشاءاللہ یک ادیب ہیں اور دومی ہسٹری ہے۔ جی۔ یعنی بہرحال مئی ملک قوم ءِ سرمایہ ہے۔ جی۔ اور مئی قوم واسطہ یک، یعنی کہ مئی واسطہ اے ہے کہ اچھا، تو اے گوشے نا کہ ڈیرہ غازی خان۔ ہاں۔ مئی ڈیرہ غازی خان یک بلوچ علاقہ ہے۔ ہاں۔ تقریباً جی۔ نیٹ ورک شر نہ گڑا۔ من تئی آواز نیاگا ہیں، واجہ مقیم شہزاد۔ جی مقیم صاحب، السلام علیکم۔ ببخش تئی توار نیاگا ہیں، تو پدا ٹرائی کن، فون بکن، تو تئی ڈیرہ غازی خان ءِ اودا زبان و ادب بابتا مارا اپڈیٹ بکن۔ جی واجہ ہوتی صاحب تو گپا، دوبارہ گپا ہوتی ما سرجم کن۔ نے، ما وانگ گپا نے، جنکانی وانگ گپا تے نا؟ ہاں۔ ہاں، من جی۔ اجازہ است۔ ہاں۔ انی تا یہ حالت ہیں کہ مثلاً ما وتی صوبہ چہ زاہدان ءَ بگر تا چابہار، یعنی گیشتر مثلاً ڈاکٹر جو ہستن، یہ بلوچ ءَ، ہم جنین، ہم مردین۔ ہاں۔ پیسرا مثلاً بلوچ مثلاً سک کم، چہ پوری صوبہ تو بگرے، بلکہ زاہدان ءَ ترا یک دو نفر ملتا۔ ہاں۔ انی گیشتر وتی علاقہ مردم ہر کجا۔ ہاں۔ مثلاً چابہار کرگور، نیکشہر کرگور، نیکشہر جندے، تا زاہدان ءَ بگر۔ نی وانندہی مردم ہمیں باز دیما شت، جنین تو خاص ہیں۔ چو مردینا جنین گیشتر دیما روگا وانگا۔ اچھا۔ بالکل۔ واجہ انچو کہ تئی کتاب ایرانشتگیں راجانی آریائی آہگا چہ پیسر رند، تو اے کار چنچو حد کتا و چنچو کچا کتا و اے کار بابت سرپد بی؟ یہ من گمانا سال یہ کم چیزی بلکہ کم منا لگے تشی رجانک کنگا۔ ہاں۔ نہ؟ ایشی رجانک کنگا ئے تو؟ جی ہو، من رجانک کتگ، تمام کتگ، کمپوز ہم بیتا ایشی، کمپوز یعنی من داتا پہ پروف ریڈنگ۔ ہاں۔ انشاءاللہ پروف ریڈنگ کہ ختم بی، گڑا پدا چاپا دیانی۔ ہاں۔ ادا بلوچی اکیڈمی ہم چاپی کنتے و من دل منگا ودا ایران ہم، تہران ہم بدین چاپا۔ ہاں۔ یہ پورا ہما راجانی بابت ءَ کہ ایران زمین ءَ نندوک بیتگ اَنت۔ ہاں۔ یعنی دہاں ہزار سال پیسر، 10,000 سال، 15,000 سال پیسر۔ یعنی آریائی و یتکگ اَنت یہ ملکاں تقریباً 4000 سال گیشتر نہ بیت، نہ، 4000 سال پیسر چہ عیسوی ءَ۔ ہاں۔ پیش میلاد بفور گوشیں ما۔ کرسچن نا؟ ہاں۔ 4000 سال بی سی۔ بی سی۔ ہاں، بی سی، ہاں۔ پیسر چہ عیسوی چہ۔ او تقریباً ہمے ٹیم ءَ ایشاں یاتگ اَنت۔ نی یہ کتاب ہمے راجان بابت ءَ اِنت۔ او چہ آریانی آیگ ءَ پیسر کجام راج ادا نندوک بیتگ؟ کجا چہ ترجمہ کنگ ءَ؟ رجانک تو کجا کنگ ءَ؟ تو کواں جاگہ؟ سورس تی چی اَنت؟ تو کجام چیزاں چہ رجانک کنگ ءَ، ترجمہ کنگ ءَ؟ کتاب ہے نا، ہم آ کتاب جند وتی ہست ہے نا۔ نام چی؟ کتاب نام ہم چی ہے؟ کتاب نام ایران زمین ءَ نندوکیں راج، ہاں۔ آریایاں چہ پیسر، ہاں۔ او ایشان باز ہستن۔ ہاں۔ لورانی بابت ہستن، بلوچانی بابت ہستن، کردانی بابت ہستن۔ واجہ پدا فون ہے، جی۔ مقیم شہزاد۔ السلام علیکم۔ وعلیکم السلام، زاہد جان، چے حال، جوڑ ئے؟ طبیعت جوڑیں، خیر وش ئے، تو وتی نام ءَ بگوش، کجا ہندا فون ئے؟ ما صادق سنجرانی چہ دالبندن ءَ گپ کنگ ءَ اوں۔ جی صادق جان۔ مہمان سنی نے گا باز کی سلام۔ سلام کریں۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام، واجہ سنجرانی۔ دعا انت الحمدللہ، باز یقیناً جوانیں مروچ مہمان تی نشتگ انت اور جوانیں زبان سرال سر یعنی ادبی۔ تو یقیناً ادا زاہد جان من ترا گوشی۔ جی، جی۔ گپے نون ہمے کس تیری کماش وت نندوک انت تو بہتر من دو گپ کنین۔ ہاں۔ ادا ہر قوم آباد بوتا لیکن مادری زبان کہ است واقعی آ دگہ چیزے۔ تو صحیح ہو زاہد جان۔ ہاں۔ اور من سرخ سلام پیش کنی شمارا کسی بولانا کہ مادری زبان شما مروچ روچے تک ہر ملک ءَ تمار شما تفریح کرتگ۔ اللہ پاک مدام شما سر جمر رواس اور باز وش منتوار شما اور باز مہربانی۔ منتوار واجہ صادق جان، منتوار۔ جی واجہ، گپ ءَ تم۔ ہاں، زنے، یعنی ایشان کہ ہنو ما اون قومیت حساب کنیں، بلوچ، کرد، لور۔ لور، ایشان و چما زمانگن چو گورا۔ ہاں۔ ہاں۔ آریائی چہ پیسر آتکگ؟ او، آریائی چہ پیسر ادا نندوک بوتگن۔ اولی نندوک۔ واسطہ ایران ءِ تقریباً گیشترین تاریخ دان و ہمے گوشن، اگہ یک روچ ایشی قرار بی، ما ایران ءَ شانی اصلیں صاحباں تحویل بکنیں، گڑا ایران ءَ ما واد بدیں بلوچاں۔ ہاں۔ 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 مزنیں تاریخ دان ہمے گپا کناں وت۔ ہاں۔ ایران ءَ گڑا ما بدیں بلوچاں بدیں۔ بلوچانی اصلی سرزمین۔ کردانی۔ مطلب تاریخ بندپتر ہمیشہ۔ ہاں۔ نی ایشی ہمے لڈ بوجانی سلسلہ چوشی مثلاً باز قوم بیتگاں، مثلاً گوئدے قوماں زم بیتگاں، کم کم آنی وتی پیسرگیں نام گار بوتہ، دگہ نوکیں نامان سرا ظاہر بوتگاں، زانے؟ ولی بلوچ بارہ کردان، چی لوران بارہ ہستن، مثلاً باز قوم بیتگاں دگہ، یا تے کاسیان بارہ گپ کنتے۔ ہمیں کاسیان تو گوما گپ جن، ہاں، کاسیان بارہ گپ جن، چی کہ یہ دریائے کاسپیان کہ ایران است، شمال ایران ہے، کاسپین سی، کہ دریائے خزر ہیں یک نامی، یک نامی کاسپین سی گوشنتے نا۔ ایران، ایران در ایران شمالی علاقہ ہیں، وشترین علاقہ ہیں ایران ہے۔ گوشی یہ کاسپین سی نام چمی کاسی قبیلہ چہ اڈ بیتا، پچے ادا کاسی قبیلہ نندوک بیتا۔ او مزنیں جنگجوئیں قبیلہ بیتا گوشی۔ بعد یہ یک تہ تاریخ یا گوشی کشان چیداں لڈ بوج کتا، یہ جنگ پترنگاں رند شتگاں لورانی علاقہ، لورستان شتگاں۔ اچھا۔ گوشی تا یک وہد یا گو وتی ناما، کاسی ناما ودن زند گوازینتا۔ پدا چند صد سال گوستا، چند قرن گوستا، کم کم آ نام ایشانی گار بیان بوتا۔ پچی کہ ایشان بازین یا پدا چہ ودن لڈ بوج کتا، چہ ودن شتگا۔ چیزی پاش کپتا ودن پدا گوم لوران زم بیتگا۔ او دگہ آن وتی نام، آن وتی کلچر دگہ کم کم گار بیان بیتا۔ جی، جی۔ کاسین بارے شی ادا آتکا پدا پٹھانا کو مارج بیتا۔ او، پدا داں یا بیسیکلی پٹھان نا۔ پچی کہ یہ میگریشن ہے، دگہ فون ہے؟ مقیم شہزاد۔ مقیم شہزاد۔ السلام علیکم، مقیم شہزاد۔ Is out of service. جی، مقیم شہزاد فون ڈیرہ غازی خان۔ واجہ ہوتی صاحب، من دیستا کہ ہما علاقہ کہ دیہاتی علاقہ کلگا نا، اودا بلوچی زبان انگا پلگاری گوشگ بی، ہمیں کہ شہراں چہ دورتر روان بے، اودا فارسی اثرات زیادہ ہیں۔ ایشی، اے گپ چنچو راست ہیں، اور دومی، اودا بلوچی ماحول پیدا بوگ زبان ہے، گوشگ ہے، روایت نہیں کم ہے، اے بابت چیزی سر، ایشی اتفاق کناں ما گوں تو کہ ہرچ بازارے و علاقے کہ مثلاً، اے علاقہ ہمیں قبلہ نیمگا بندر عباس و اے علاقہ تو چارے، ادا بلوچ متاثر بیتا چہ بندریانی چیا چہ کلچر چہ۔ زبان و کلچر ہمایانی گا۔ یا اینگو، شمالی نیمگا ہاں بلوچ چہ اصلی گا گوشیں کہ ہنچو کہ چاکر گوشگا چہ اصل بلوچ، کرد، لر ایران اوریجنل باشندہ ہے نا۔ بلے ایران وتی زبان کہ فارسی ہیں، دفتری زبان، اے ہم 60% عربی ہیں۔ ہاں۔ جدید فارسی۔ 60% عربی ہیں۔ بالکل، 60% تقریباً عربی ہیں۔ اصل کہ وہ تو زبان بیتا، آ دری فارسی ہیں۔ ہاں۔ دری پارسی و بلوچی برات گوہار ہیں۔ ہاں، سک نزدیک ہیں یکی دومی۔ یہ تخت جمشید ہے۔ مقیم شہزاد گپاں گوش داریں۔ السلام علیکم مقیم صاحب۔ وعلیکم السلام۔ جی مقیم، ترا ما جست کتگ، تو جواب بدے واجہ۔ جی، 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 جی۔ اچھا، ما اے گال ور کنا کہ بلوچ ماشاءاللہ تئی پی ٹی وی پلانا، تئی پروڈیوسر میر احمد کاکڑا باز باز مہربانی جی، جی۔ کہ منا موقع داتا۔ اچھا، ما اے گال ور کنا جی۔ کہ بلوچی زبان یک غیرت مند قوم جذبات ترجمانی آ کنغ ہے۔ یعنی کہ بلوچی صرف یک زبان نام نہیں، ہاں۔ بلکہ بلوچی یک ضابطہ اخلاق ہے۔ یعنی کہ یک لج و معیار نام ہے۔ جی، جی۔ یعنی کہ اگر ہر، یعنی کہ شریں ٹوک ہے یا جوائیں عمل ہے، اے بلوچی ہیں۔ ہر بزیں کار یا، یعنی کہ اگر بالکل آ بلوچی نہیں، یعنی کہ بلوچی یک ضابطہ اخلاق کا نام ہے۔ جی۔ اچھا، دومی گال وارے ہے نا کہ ماشاءاللہ، یعنی تئی ریسپیکٹڈ قابل احترام، یعنی آ گوشے نا کہ بلوچی، یعنی کہ فارسی بلوچی یا باز، یعنی کہ تقریباً الفاظ زیاد۔ اچھا، ما ترا اے گوشاں کہ علامہ فردوسی یا یعنی کہ شاہنامہ ءَ بلوچی باروا اے گوشی نا کہ بلوچ یک جنگجو یعنی کہ قوم ءَ آئی نقشہ پیش کن۔ آ گوشی کہ سپاہی زرگرداں کوچ و بلوچ، سکالا دے جنگن دے مانا دے فوج۔ کسے در جہاں پشت ایشاں ندید۔ برہنا یک انگشت ایشاں ندید۔ یعنی تو اے گوشے نا کہ بھئی، یعنی کہ بلوچی زبان باروا کہ مئی ڈیرہ غازی خان آ، مئی ڈیرہ غازی خان آ بلوچی یا تھئی مکران ہے یا رخشان آ بلوچی ہے، اے ہچ فرق نہیں۔ صرف لب و لہجہ ءِ فرق ہے۔ یعنی کہ مئی سندھی سرائیکی یعنی کہ اے مکس ہیں۔ باقی مئی ڈیرہ غازی خان آ بلوچی آ، بلوچی زبان ءِ باروا یعنی کہ کتاب است ہیں، باز زیات ہیں، بلکہ مئی اشعار باز زیات موجود ہیں، یعنی کہ گال گفتار ہیں، یک بلوچی ءِ کتاب ہیں، یا اللہ بخش بزدار ہیں، یا مومن خان بزدار ہیں، یعنی کہ آ باز زیات کار کھن۔ اور دومی یعنی کہ اللہ بخش ہیں، یعنی کہ ہاں، بالکل، یعنی کہ تاریخ باروا لکھا، یعنی کہ چھ لکھ رہے ہیں، ہاں، لکھ رہے ہیں کہ لکھا ہے یہ کتابوں میں قبیلے ان کے تھے 44، یہی کہتے ہیں اپنے قومی سپاہدار، بڑا مرد دلاور اور ہوشیار، وہ سارے کارواں چاچا اللہ بخش ریشمی سنگت شاعری ہم کنت، ہے ایک مرد عالی کہ جس نے ان کی سرداری سنبھالی۔ مقیم صاحب گوشے مئی سلام سر بکن پہ چاچا اللہ بخش۔ مئی سنگت مقیم صاحب، مہمان واجہ ہوتی صاحب سلام کریں، اللہ بخش بزدار ہوشی واجہ چاچا سلام ہم سر بکن۔ واحد ہیں، مئی سنگتی واحد بزدار۔ چاچا ہیں۔ نو آواز کٹ بو۔ واجہ تو ما گپا تے گپ نو یاد بو گئے، چے کنے گئے تو مشتری۔ ما ہمے گپ اتاں نا کہ ما لوٹے چاکر ءِ بارہ مارا کمکی سرپدی داں۔ ہمے کہ تو کو زبان اثر ہستیں۔ ہاں، اے زبان اثرات و ہست نا۔ نے اشی واسطہ مرچی باندا مخلوق گیشتر نام ہاں وتی نام زیری۔ اور کوشش کن کہ چک گوں بلوچی بکن۔ یک زمانگے و انچو کنی امارات آئیں۔ کوشش کنگ ما لوگ توکا چکن گوں عربی گپ بجنیں، وہاں عربی گپ بجنیں۔ ما ادا ملک ءَ چہ رویں، قمیص شلوار مارا وتی ہمراہ نہ کناں۔ مئی ہمراہ بے پینٹ شرٹ بہ بے، یا کندوری گورا بکن نا۔ یہ ما احساس کمتری گپ چی نا۔ اودا پیسرا ہمے رویہ بیتا ہاں، قبلہ نیمگا۔ بل نا، مرچی باندا مردم وتی ڈریس ہم کسے استعمال کنگا، شہراں ہر جگہ رواں۔ او وتی زبان ہم گپ جن وغیرہ وغیرہ۔ تو اے بارہ چاکر ہمارا گیشتر ہم سرپدی دات۔ جی چاکر، تو مارا حال با۔ یعنی ایران آ یک چون سال، 2 سال بی، 3 سال پیش یک زرنبش چست بو پوری ایران آ، جنبش زن زندگی آزادی نام۔ زن زندگی زن آزادی۔ زندگی آزادی نام۔ یہ پوری ایرانی گپت شی، مزنی جنبش چندی ما داشتی، سرکاری باز پریشان کرت۔ مثلا ایشی پوری ایران بو، ہمیں بلوچستان ہم پوری یہ دگہ جا۔ ایشی تقریباً سبب بوت کہ بلوچستان گشتے پجا یارگ بی، پچی کہ میں بلوچستان بازیں کشتے دات ہمیں سلسلہ۔ زاہدان صداں گیش مردم جنگ بوت، کشگ بوت، صداں گیش ٹپی بوت۔ و خاش ہنچو، نہ؟ جی۔ پوری ایران گیشترین نقصان بلوچان دیت۔ نی ایشی سبب بوت کہ بلوچ گیشتر پجا یارگ بوت۔ پہ وتی زبان وتی۔ زبانی، پوچی، درو چیزی۔ پیسر مثلاً اگہ یک بلوچی پوچا ایران شہران چکارتا، گوشتے، گوشتے بس اوغان زانتے، گوشتی افغانی، گوشتے کہ پاکستانی، بس ہمینچو۔ دگہ نہ زانتے کہ بلوچی ہستیں اے ملک توکا گوئی پوچا۔ بلے انی نہ۔ انی شری سرا پجیا یارانتے و باز احترامی کننتے۔ یکی گپا بے حال مکن، می نمائندگ شتگ اسمبلی ءَ، آہاں بلوچی گد گورا کنن۔ ہاں، بالکل، ہاں، اندر یہ بلائیں فرقی بوتا۔ باز فرق، ہاں۔ ہمیں سبب بوت، ہمیں مخصوصاً ہمیں قربانی نا بلوچانی کہ داتانتے، قربانی سبب بیتا کہ بلوچ شر سر پجیا یارا گوانتے۔ ہاں۔ و انی گوچ۔ اور رسم و رواج سور و سانگانی مرگ اے چون انت؟ اے نہ، اے بلوچانی وہ دو بلوچی ہیں شان۔ ایشان بلوچی ہیں، چو دیشان بدل نہ بوتہ۔ فقط چیز زبان ہے، چیئے کنگ ءِ کوشش بیگ ہیں۔ حتی ہمیں کلچر ہیں تا حد یا بدل بیگ ءِ کوشش کنگ ہیں سرکار۔ کہ اوگشی کہ بل یک دست و اندر و میں پیما بین، ٹھیک ہے؟ اثرمند بیتا۔ کار کنن، کمی اثر بیتا۔ کلچر زبان۔ اچھا، مثلاً جنین ہستن، ایرانی ہیں، بلوچی پوچ گورا کنت ہیں، ٹھیک ہے؟ گوٹی، بلے زبان پارسی ہبر کن، انچیں کار کنت، لوٹی مثلاً یہ دگہ بلوچیں جنین، انچیں چمایا بسک کن، ہمائی پیما بکنن۔ یہ ڈولیں کاروبار بیگ ہیں تا دیا، بلے بلوچ ہوشیار انت، چونی کہ آ ڈول کہ آ کار بکنن، و آ بلوٹن، آنی رندا بلوچ زالبول وتی ڈریسنگ، زالبول چون انت، جنی آدم، آ وتی ڈریس، اچھا، بلوچی است، جنینانی ڈریس وانچینی پورے ایران مشنگ است۔ زورگا انت۔ پرچہ آئی انچو کہ ادا ہم زورگ بوگا، اے قوم زورگا ہم۔ ہر کس دوست بھی ادا کہ ہر چی نہ بھی، ظاہر ڈائریکٹ گپ جت نہ کناں، بلے ہر چی کہ ادا بھی، اود مردم اثرمند با۔ لازم۔ زبان حوالہ ہے، کلچر حوالہ ہے، ہر حوالہ ہے۔ تو ای نم معلوم بیتا کہ ای کمیونیکیشن دور ہے نا، I T دور ہے، کمیونیکیشن دور ہے، واٹس ایپ، فیس بک وغیرہ۔ ہنی ہچ چیز چیر دیگ نہ بی۔ ایون تے یورپ، مطلب ترکمنستان بلوچ بھی، افریقہ بھی، مرچی باندا اردن چے، مطلب بلوچانی بلاہیں آبادی، سوریا ہمیں جنگ چ پدر بیتگ تاں۔ سوریا تو صرف اشی کہ بلوچ ء تنی وھدی، اگر گندے چینل آن ایئر بیت ہیں، تو پورے دنیا ء دگہ قوم ہم و بلوچ وتی قوم چوک چوری کمانگ پیدائش ہیں۔ آیاں زانتگ کہ می کلچر چی، می پروگرام چی، می ڈریس چی، سرپد بے نا۔ بلے مرچی باندا چونکہ میڈیا سک دیما شتہ، سوشل میڈیا، اسپیشلی انٹرنیٹ۔ ایران ء گوشاں فضائے مجازی۔ تو فضائے مجازی تہا مطلب شے کہ یہ چیز نہیں دیما آئے گا، نہیں چیر دیگ نہ با۔ ہر کس زان کہ یہ ڈریس کئی ہیں، یہ زبان کا گپ ہیں، یہ زبان چی وغیرہ وغیرہ۔ دومی یک ثبوتی کہ ما فقیر شاہ دیتگ، باہر نہ مشتگتا۔ یکی صبا صاحب کہ اسے من اشی بارہ کو پٹ پول کتگ۔ او چاکر شی شرط ایکسپلین کت کن، بلے تخت جمشید کہ پیسرا چاکرا نام گے، آئی لکھائی ہست انگت تک موجود ہے نا۔ تو دست سرا شانی اسٹیچیو جوڑ کتگ مجسمہ نا، شاہانی، شاہزادگانی، شانی کشا پدا لکھ، ہما میخی گوشنتی کلے ہی نا، چو چو لکھنتی۔ خط میخی، ہاں۔ خط میخی۔ یہ چاکر من لگ گوشی ترجمہ، شان ٹرانسلیٹ خط میخی ٹرانسفر، 80% اکشا بلوچی ہیں۔ بلوچی۔ بالکل بلوچی۔ تو بورڈ جتا ہے نا؟ گو پارسی الفابت لکھتا۔ تو وانے تو ہمیں سمجھے پورے بلوچی گپاں گوں تو۔ مثلاً آ لفظی کو بورڈ توکا یک غیر بلوچی نہ فہمی تے انچو، بلے یک بلوچی پورا درست فہمی چیئے گوشگی بورڈ توکا۔ در بلوچی ہے نا، لفظ انجریں بلوچی ہے۔ تو جی شرفداریں اشکنوک و چاروکاں، لازم زبان و ادب بابت گپ بی تو ہر دمگ ء ہر علاقہ ء لازم وتی ایدگہ زبان ء اثر بوت کن۔ گالوار قدرتی، گالوار ہر کلومیٹر ء، 5 کلومیٹر نیما فرق بوت کن۔ اے ہم ہر زبانے بھی ہمیں بلوچی ء بستیں، بلے ایشیں کہ بلوچی، بلوچی ہر جگہ گوشگ بی۔ تو درد و احساس و ہر راج ء مردم ہستیں، بلے آئی پلیٹ فارم موقع برسی، بلے مروچی انٹرنیٹ و سوشل میڈیا ء دورا بازیں چیزے کار کنگ ء یا یکے دومی ء زانگ ء یک شریں نزدیکی و سیادی بوتا کہ ہر علاقہ کہ واقعہ بی، حالات بی، آ دومی علاقہ چہ اثر زوری و آئی چہ فائدہ چست کن۔ تو باید اے کہ سائنسی ترقی، سوشل میڈیا و انٹرنیٹ ذریعہ کہ الیکٹرانکس ء ذریعہ تو بعد اے ترقی توکا یا اے سائنسی نعمت ء فائدہ چست بکنیں، وتی زبان و کلچر ء پروموٹ بکنیں، دنیا پیش بداریں، یکی دومی ء وتی زبان ء گپ بجنیں۔ اے مکنیں کہ تو اے زبان مئے زبان نہ، بلوچی مئے نہ، ما اردو ء کنے یا دگہ زبان ء کنے، اے شرتر اش کہ تو وتی زبان ء گپ جنے، گڑا تو آئی ء گالوار و لفظیات و زبان ء سرپد بے۔ اگر تو گپ مجنے، گڑا تو ہچبر پدا آئی ء لفظاں واقف نہ بے۔ نو اے لازمی کہ فرق و است انت کہ بلوچستان ء زمین رقبہ و ڈگار سک مزن انت و بلوچ یک جاگہ ء جہمنند انت، ہر یک علاقے دومی علاقہ چہ در سک دور انت، تو لازم اے فرق و تفاوت ثقافتی ہم بوت کن کہ آہانی کلچرل نام و روایت بہ باں، ہمے وڑا زبان و بیان بوت کن۔ تو اے فرق و تفاوت الما ہلاس ہما وقت بی کہ ہور و توار بہ۔ جی واجہ ہوتی صاحب، انچو کہ مئے مجلس ہم گڈی بہرا سر بوتا، بلے ما ہمے خواہش کنیں کہ بھی وتی زبان، باز مردم دیستا نا کہ گالوارے والے گوشی ما، منی زبان مری، ما بلوچی نہ جناں، ما اردو ءَ گپ جناں۔ تو اے چیز چہ نقصان دم، حالانکہ ہر چیزی بلے اے و سک باز نقصان دم۔ ہاں۔ مثلاً، ہمینچو عربی ملک آں، ہاں۔ مصر ءَ چہ بگر تا بیت اے علاقہ آں، درو کسے عرب زبان آں نا۔ ہاں۔ گوشگ حد تک بالکل فرق ایں اشانی لہجہ توکا۔ ہاں۔ بل لکھگ حد تک درو یا وڑا لکھاں۔ مصری عربی بھی، امارات بھی، سعودی بھی، کویت بھی، الجزائر بھی، نبشتہ ہر جاگہ ہے۔ ہاں۔ یعنی گوشگ عراق ہیں۔ ہاں۔ عراق ہے، امارات ہنچو عراقی مردمی خبر بکن زاناں کہ عراقی عربی نا۔ ہاں۔ بلے لکھگ حد نبشتہ درست نہیں یک۔ ہاں، نیوز پیپر ہاں یا مطلب ٹی وی چینل بھی یا فلانی بھی یا وانینگ حد تک درو یک وڑا۔ ہاں۔ اور کتاب، روزنامہ، یعنی اشانی لٹریچر درو یک وڑا ہے۔ ہاں۔ اور لکھگا یا وڑا لکھا، یک اسٹینڈرڈ داشتگی ہو۔ ہاں، بلے گوشگ حد تک فرق کن نا۔ جی۔ ہنچو ہن پیسرا تو وتی گپن توکا گوشگا تے کہ 15 کلومیٹر ءَ، 20 کلومیٹر ءَ بالکل لہجہ بدل بن۔ ہاں، لہجہ بدل بن، قدرتی ہے۔ ہاں، ہر علاقے تو برو نا، قدرتی طور بنت۔ نی ای چو پرچے چو بنت، ایشی ءَ زانتکار، زبان زانت، ماہر لسانیات۔ جی۔ زاریں گوشت کن۔ باز جوان جعفر صاحب، ما لوٹیں گیشیں گپ بجن، بلے وہد مار مردان، تئی باز منت کہ تو اتکے مجلس زیبدار کو۔ مارو آدم ٹیم دات کہ ما آدم وتی گپاں بجنیں۔ باز مہربانی۔ واجہ وزیر صاحب، تئی باز باز مہربانی۔ تئی ہم مہربانی ڈاکٹر صاحب، تو مارا لوٹائیں تو وہد دات، ما مہربانی، شکریہ۔ جی شرف داراں، گالوار ءِ فرق انچو گپائے تو لازم بی، ہر علاقے دومی علاقے درمیان گیپ بی، روگ واہگ نہ بی۔ ان مروچی زمانگ کہ مردمانی روگ واہگ اوری جاگہ ہیں، موبائل دروشما یا واٹس ایپ و فیس بک و ایدگہ ایپانی دروشما تو لازم پدا فرق ختم بوگا ہیں۔ فرق چون ختم بی؟ فرق ہما وقت ختم بی کہ گپ بی، نزدیکی بی، دوری گیپ پیدا بی۔ تو ای بنیادی سبب ہے۔ تو ای